Tabarasoli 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 Yakara Gachusuna Assalam Allah. Ben iska imanın salam. Yemin salam fırmaya. Assalamu alayka ayyuhan nabiyyu wa rahmatullahi wa barakatuh. Gachus Tabar Assalam. Allah, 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 All
یہ شریف انم نالانی وارک ہاتھ بجر پن لال براند کت پہ پتی پہ شہجار یم سات تم نانم نالن روزے رسول ملک یہ مجدید ملک سیاح ملک یہ اڑ گسن روزے رسول تی فرت کرن عرض تی لکٹ بڑ جوان دوریو علاقوں پہ تم جوانوں سوخت گمت چیز محبت تم سوزی عرض اللهم رب الهل والهرام ورب البيت الهرام ورب المشعر الهرام ورب ركن والمقام أبلغ لروح سيدنا ومولانا محمد بن السلام أبلغ لروح سيدنا ومولانا محمد بن السلام أبلغ لروح سيدنا مولانا محمد بن السلام علی سن سلام کرن بات نو روزے رسول آسی سوزا ملکن اچ پگا وات نو اس سار دی خیال وات نو اولاد وات نو بوئی وات نو امت وات نو تاکہ سات پوشنا شبات اسمے دعا ہم سے کم سر چتری شمل اس اور رات اس کو نازل آز کو بین بین پور دنیا کن پنن کار سوری کر اکوٹا خیال آتا اولاد آتا یہ مار تمس کر یہ مقصد تمس کر ضرورت یمس مقصد تمس سن بچی حلن آج سن ہچ بچی حلن یا ملاقات یا اللہ کر کلمہ شہادت نشین اس آز اچھا حوالہ کر یا اللہ کر توتان دنیا یوتان عشت کرو دیدار یا اللہ پن فضل کر اللہ سے فرمت نہیں مو سفید آسان منگا ابر اللہ آز اگر بچھن گاس بخیلس دفعہ آزا بوڑھ دہ دیو سریب نبی تریب قرآن تریب امت تریب شوبی اس یا اللہ آج سن حل کر آج اجابت خلم کر قبولیت خلم کر اجابت خلم کر حقیقی عید کرنے سی سنس دس باغس سنس دس باغس یا اللہ بوتل کر سنا بوتل سن سکیم کر بوتل سن سکیم کر اللہ سالم کر بڑھوا مظلوم کر مدد مظلوم کر مدد پور مدس کر مدد اتحاد اتفاق کر مدد پن مدد کر مدد بڑ فتو نصرت کر مسلمان کر حقیقی عید پن مدد کر آتا فرمانی شریفن کر